اڄ مچھی تاں اپݨے کنے ڈھیر ہے۔ جی ہاں۔ موٹر سائیکل چک۔ جی ہاں۔ تے بوتلاں شوتلاں گھن آؤ۔ جی ہاں۔ کوئی مسالے شسالے گھدی آؤ۔ اڄ مہمان دی اسیں بڑی خدمت کرݨی ہے۔ خدمت کرݨی ہے، ماشاءاللہ۔ مہمان کہیں گلہ شکوہ نہ ݙیون۔ نہ ݙیسن۔ ٹھیک ہے نا، سارے بھرا ہن اپݨے۔ جی ہاں۔ بھرا نال محبت کرݨی ہے اڄ۔ ٹھیک ہے، صحیح۔ ایکوں نال گھدی ونڄی ٻال کوں۔ اے کولا ٻال ہے استاد جی، ٹینشن نہ گھنو۔ علاقہ وی صحیح ہے۔ خیر، انہاں نال ونڄی پیا، علاقہ ݙٹھی آویں۔ تے بوتلاں شوتلاں گھدی آؤ، ٹھیک ہے سئیں؟ ٹھیک ہے۔ علاقہ اپݨا ہے، جتھاں گھمو اتھیں ونڄو۔ چلدی ہوا ول مہمان دی انتظار نہ ٻیٹھے کرن۔ جی ہاں، صحیح۔ تے مہمان دی ماشاءاللہ ایویں چھٹے ودن جیویں اچݨ ودا ہووے۔ انہیں دے کیڑھے جیبوں نکلدی پئی ہے، کھوینے دا پیو اساں۔ صحیح ڳالھ ہے کہ مہنگائی دا دور ہے۔ مہنگائی دا دور ہے۔ گزارا کرݨے کھڑے آں۔ بغیر پچھے سی نا ساݙے سر تے آن ٹان۔ ہاں۔ چلو ݙسے نہیں، چلو بندہ آسے پاسے لک ویندے نا۔ چلو صحیح۔